سلام سلام كورات سمعتي نايز مدب زخات خاتتلتي كاو እግዚአብሔር አቦናን ካጎይተና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ምሳኻትኩም ይኹን በማዓንቲ ካብ ትንቢት ኢሳያስ 55 አቱም ኩልኹም ጾማአት ናማያት ንዑ ብዝብላር እስቲ ካብ ቃል አምላኽ ርኢና አቱም ጾማአት ኩልኻትኩም ናማያት ንዑ زعد مزي እግዚአብሔር نفسه كفنا زهبو زلو عدما يمو اسكن اسمع ايو هذا دقيق كلتا دقيق كترفو خلا دما نحومات بستفلالي ما أسرتتات تشجروا صقم زلكم كتصلو خلكم ساي بأمنت كتحبروا زيتي قريبكم كتصنحوا ندقف نأمنت كخونكم دما أقدم حبر اللخو ስለዚህ ንጸልይ እግዚአብሔር ድማ خمهرنا አቦነ መስግነካለና ካብ ዘለዓለም ተቀድስ ስምካ ይባረኽ ስለ ህያው ቃልካን ስለ ህያው መንፈስካን ድማ ተመስገን ብንመሃሮን ብዝሐልፍ ቃልካን ዘበለ ድማ በዚ ቃልዚ ተላኢኹ ከምቲ ዝናብ ናብ ምድሪ ወሪዱ ዘርኢ ንዘራኢ መግብን ተቀላበ ኸይሃበ ንድሕሪት بخوم زي ملس قدس قال كاتلا ياخذ ما كيسلط اي ملسن يمو بقال كان بسم كان فوسن من نقافن مبرهن متعين مدحانن لوطن كخون يصلي الله كل خبر دما نسخاو سدو بيسوس كريستوس نازراو سم امين ابتم بيت إساياس 55 اتم صمات كل خاتكم نامات نعو الو ويتان نفس وكفنا يعدم بفلاي كاب حادث قاع شوعات خمبو امو ما بقسيو كابتن بيت إساياس 52 جميرو كسع 50 شوعاتن زلو خلو منفساوي ملأخت اللو سلازي كلهنا كاب 52 تنبيت إساياس كسع 50 شوعاتن عرف زلو ننببو إنا أنا قن كاب حادث قاع شوعات خنببو لكم ملأختنا دما أو زتكور خوني أتم صمعات كل خاتكم نام يتنعو أتم جنزب زي بالكم كا نعو تشايت أمو بلعو ونعو بزي جنزب بخم ويننس أبان تشايتو جنزبكم نتنجرا زي كونه صامخم دمانة زي صبكم تطفئوا للسلمن تاي تتنقيكم سمعوني نتصبق خابلعو نفسهم ون بتعمي به كبلائي أذنكم نباي صلوا مو نباي نعو سمعوا نفسهم دم بهوت كتنبريا أنا أتي نداوي إذا تصفخوا نبارز أجا زل علماوي كيدان مسخاتكم كأتيه نها مسكر نهزبتات مسفن جزاءن نهزبتات كخون هابكوا نو زي تفلطو حزبي كتصوعخا زي فلطك حزب دما ما انت እግዚአብሔር املاحكان ما انت ناي اسرائيل قدسن نسو اخبيروكا يمو نابخا كغويهم እግዚአብሔር በትዝርከበሉ ጊዜ ድለይዎ ቀረባ خلون ጸውዕዎ ረሲእ መንገዱ ዓመፀኛውን ሐሳብ ይሕደግ ናብ እግዚአብሔር ይመለስ ንሱ ኸኣ ክምሕረዩ أزي قريب اليمو ناب أملاخناون يملس يبل أبتم بيت إساياس 50 كلتن جميرنا كسع 50 شوعاتن بفلاي نود سب نمرحان زخون ملأختي نحدش كده ملأخت زلوي أب 50 كلتن قدر شوعاتي اتبسر زبسر سلام زوري سناي زبسر مرحان زوري أبخران كندي صبقاتين قبل كلنا نري وانجيل بيسوس كريستوس تي زبالة أبسرات اتهم وانجيل حيزم زمسو أجارم سناي زبسر كندي صبقاتين قبل كلهم نزو وانجيل انت رأى سمعنا يودما مدحان كم ذهبنا تزي سمعنا يجنا النبي كجرم كله 5 بلا 5 3 قطر حدا
نزي بوانجيل زنقرنا يوم نزي مسكرنا من آمنو قلت مجزي أبير كان من تجاهد الليلو وانجيل نزي أمن زبله حيل أملاخ نمدحان سلازخونه نتن سمعو بأبانا بأمنة حيلي كجبر تدا أخوينو لوتي كمس انت دا أخوينو خنا أمنو يقبايم زي ما أماني مخنيات قل كريستوس كم تتسأبي وصل زي ما تسأه ملكعن وقابنا ينبرون مسرعنا يزبهجنا تريتاي ينبرون نسقنا سرح بسر قبلنا وصل بسر أبسنا دما تخدكته إحنا سلام أنت خرجك مقطعتنا بورده قبل كله إنا نرأي نحنا هون بسمبرات وحوينا كلاتنا خما باقي اعتبارنا نبرنا نفس وكفنا ننام من قد زنبله እግዚአብሔር ከአ አበሳ ሁላትና አብ ክርስቶስ አውደ ቆይብል ስለዚህ መድሓን በክርስቶስ ፈውሲ በክርስቶስ ከም ዝኾነ ተዛሪቡሎ ብኡ ድማ ከም ንጸድቕ ኣብ ፍቕዲ 11 ተዛሪቡሎ ናብ 54 መጺኡ ብወንጌል ዝደሓኑ ካብቶም ብሕጊ ዝደሓኑ ከም ዝበዝሑ ክዛረብ ከሎ 54 ቁጽር 1 ካብ ደቅታ መርዑትስ ደቅታ በይና ዘላ ክበዝሒኦም እሞ ኣቲ ዘይወለድ ክመኻን እልል በሊ ኣቲ ንምውላድ ዘይፅዓርኪ ዓውልኪ ብደስታ ጨድሪ ይብል እግዚኣብሔር ክብል ከሎ ንርኢ መንያታ መርዑቲ እታ አብርሃም ዝኣተወላ ኣጋር ንሳ ክትፈሪ ኮላ ሳራ ግን መኻን ብምዃና ተስፋ ካብ እግዚአብሔር ትጽበይ ከም ዝነበረት እሞ ታዘይ ወለደት ንሳ ጭዋ ከም ዝኾነት ኣብ ገላትያ ምዕራፍ 4 ካብ 23 ክሳዕ 31 ዘሎን ተንቢብናዮ ኣብኡ ንኽልተ ኺዳን ኣመልኪቱ ኣጋርን ሳራን ሳራ ኣዴና ጭዋ ከም ዝኾነት ሰማያዊት ኢየሩሳሌም ካብ ላዕሊ ብመንፈስ ቅዱስ ንዝውለዱ ትውክል ከም ዝኾነት ከምቲ ይስሐቅ ብተስፋ ተወልደ بناي تسفى كريستوس زرقي بو خسميل كا يستبهله نسدما كريستوس بو مسن امن بوانجيل دحنا قصري زي بلوم كم حصا بحري خم نبزح ابو املكتلو صدقنا دما نسخم زخونه كتقالل كله خمزيلو اب 54 ناخخ وقولو تسرح اصوار اي كتقمنيو ناتي نفردي ريتا زتن ساعات كخل لسانن دما كترتعي اخي زيو رستباروت እግዚአብሔር ጽድቆሙን ካባዩ ይብል እግዚአብሔር ስለዚህ ብኡ ከም ጸደቅና ካብ ላዕሊ ኣትሒዙ ሰላም ደቂ ኣምላኽ ድማ ኣዝዩ ከም ዝበዝሕ ተዛሪቡሎ ሽዑ ኣብ 55 ንቃል ኣምላኽ ነቲ ብወንጌል ንሰምዖ ትምህርትን ናይ ጸጋ ወንጌልን ሃረሪልና ክንቅበሎ ከም ዝግባአና እዩ ኣብ 55 ዝዛረብ ዘሎ ኣቱም ጽሙዓት ኩልኻትኩም ናብ ማያት ንዑ እዚ ናይ መድሓን ማዩ ናይ ዘለዓለም ህይወት ዝህብ ማዩ ናብ ማያት ንዑ ኣቱም ገንዘብ ዘይብልኩም ከኣ ንዑ ተሻየጥሞ ብልዑ እወ ንዑ ብዘይ ገንዘብ ምክንያቱ ብገንዘብ ዝዕደግ ኣይኮነ بخامو وينن صبان تشايط يلو ገንዘብኩም ነትንገራ ዘይኮነ ጻማኹም ድማነት ዘይጽበኩም ተጥፍኡሉ ስለምንታይ ተጠንቂቁም ስምዑኒ ይዝብል ዘሎ ስለዚ ብምስማዕ ዝርከብ ከም ዝኾነ ይዛረብ ዘሎ ነትጸበቀ ኸብልዑ ነፍስኸውን ብጣዕሚ ባህከብላ ይዝብል ዘሎ ከብድኹም ኣይኮነን ዝብል ዘሎ ነፍስና ቀለባ ቃል ጸጋ ቃል እምነት ስለዝኾነ بوانجيل مسأمنا بخمؤ جناخه تشايطو كابل دما زعدك كم زخونه تنعو معدق دما جنزب نايسب جنزب ناي مدري زي كونس جنزب جزي عديكم سلازي كنشايطو كم زقبانا نعو وين صبان تشايطو نما يتنعو قبلنا خلنا ري ماي ويني صبا كم منفساو مغبي قصيرو نعبلعو كبل كله نري نعو ثلاثه غزي تقيسو الله بلعو كمو ثلاثه غزي تقيسو الله
እግዚአብሔር ተመስገን ይሁን ስምዑ ደጋጊሙ ተዛሪብዎ ኣሎ ተጠንቅቁም ስምዑኒ ነፍስኩም ድማ በጣም በህክብላ እዩ ጥራይ አይኮነን ዝብል ዘሎ ነፍስኩም ድማ በህይወት ክትነብር ያ ኸአይብል ንነፍስና ጥዑም ንነፍስና ንዘለዓለም ዘንብር ናይ ዘለዓለም ቃል ህይወት ክንሰምዕ አጸቢቅና ሃረር ክንብል ከም ዝግባአና ይዛረብ ኣሎ ስለዚ ጎይታ ንነፍስ ወከፍና በቃሉ ክንዓቢ በቃሉ እናተመገብና ክንሕጎስ ይደሊ ወይኒ ናይ ሓጎስ ምሳሌ እዩ ካብቲ እኽሎምን ወይኖምን ምስ በዝሐ ዝሕጎስዎ ሓጎስ ኣብ ሊጽቃ ኣብ ልበይ ሓጎስ ኣንበርካ ክብል ከሎ ኣብ መዝሙረ ዳዊት 4 ካብ 5 ስጋዕ 7 ዘሎ ነንብቦ ንኽእል ኢና ወይኒ ንልቢ ሰብ ከም ዝሕጉሶ መንፈሳዊ ወይኒ ድማ ኣሎ ምክንያቱ ኤርምያስ 15 ካብ 15 ክሳብ 16 ንቃልካ ምስ ረኸብክዎ በላዕክዎ ሓጎሰይን ፍስሃ ልበይን ኮነኒ ክብል ከሎ ንርኢ ስለዚ በቃሉ እንሕጎስ ባህ ክብለና ቃል ጸጋ ሰሚዕና ክንዓቢ ፍቃድ እግዚአብሔር እዩ እሞ እንታይ ኢሉሎ እቲ ንዳዊት ዝተስፈኽዎ ነባሪ ጸጋ ንዳዊት እግዚአብሔር ተስፊዎ ነይሩ ኣብ 89 ካባኻ ዝውለድ ንሱ ክነግስ እዩ ኣብ ቀዳማይ ሳሙኤል ኣብ ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 7 ኣብ መዝሙረ ዳዊት 89 ብዛዕባ ወዱ ተዛሪቡሎ ስለዚ ንዳዊት ዝተስፈዎ ነባሪ ጸጋ ኣብ ግብረ ሐዋርያት 13 ጳውሎስ ተቂስዎ ዘሎ ንሱ ኢየሱስ ክርስቶስ እዩ ብክርስቶስ ዝመጽእ ናይ ጸጋ ወንጌል ዘለዓለማዊ ኺዳን ናይ ዘለዓለም ኪዳን ብደሙ ዝኣተወልና ናይ ክርስቶስ ከም ዝኾነ እዩ ዘመልክት ዘሎ እንሆ ምስክር ንህዝብታት ኢልዎ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ወንጌሉ ንኩሎም ህዝብታት ምስክር ከም ዝኾነ መስፍንን ገዛእን ንህዝብታት ክኸውን ሃብክዎ ኢሉ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ንጉስ ነገስታት ኮይኑ ኣብዛ ምድሪ እዚኣ ክነግስ እዩ እንሆ ንዘይትፈልጦ ህዝቢ ክትጽውዕ ኢኻ ዘይፈለጠካ ህዝቢ ድማ ምእንቲ እግዚአብሔር ኣምላኽን ምእንቲ ናይ እስራኤል ቅዱስን ንሱ ኣኽቢሩካ እሞ ናባኻ ክጎይኦም ኢሉ ወንጌል ንዝሰበኽ ዘበለ እግዚአብሔር ብዙሓት ነፍሳት ከም ዝህብ ነቶም ወንጌል ዝሰብኩ ድማ ናብኦም ሰባት ነዚ ወንጌል ሰሚዖም ከም ዝጎዩ ይዛረብ ኣሎ እምበር ይብሎም ኣሎ እቲ ሰባኻይ እግዚአብሔር በቲ ዝርከበሉ ግዜ ድለይዎ ቀረባ ከለውን ፀውዕዎ ረሲእ መንገዱ ዓመፀኛውን ሓሳብ ይሕደግ ናብ እግዚአብሔር ይመለስ ንሱ ኣዝዩ ይቅረብ ኢሉ እሞ ናብ ኣምላኽና ይመለስ ክብል ከሎ ንርኢ እግዚአብሔር ይመስገን ግን እዚ ቃል እዚ ብኢሳይያስ ትንቢት ተነጊሩሎም ከብቅዕ ደቂ እስራኤል ግን ነቲ ወንጌል ኣይተቐበልዎን ዘገርም እዩ ስለዚ ሎሚ ጥምየትኩምን ጽምኣትኩምን ገንዘብ ዝዕድጎ ድዩ ወይስ ብኸምኡ ግናኸ ግዜ ዓዲግና እንረኽቦ ቅዱስ ቃሉ ስለዚ ጎይታ በዛ ዓይነት መግብዚ ንህይወትና ከረስርሳ ብጣዕሚ ናይ ቃሉ ከህብትማ ንዘለዓለም በዚ ቃል ህይወት ከምብራ እናደለየ ድልየትናን ጽምኣትናን እንታይ ይመስል ነዚ ማይ እዚ ዝጸምአት ሓንቲ ሳምራዊት ሰበይቲ ኣላ ኣብ ወንጌል ዮሐንስ 4 ምዕራፍ እንንብባ እዛ ሰበይቲ እዚኣ ብሓቂ ካብቲ ማይ ክትቀድሖ ኢላ ዝኸደት ናብ ዔላ ያዕቆብ ሓለፍኡ ጽምኣት ከም ዝነበራ ንርኢ እሞ ኢየሱስ ማይ ህይወት ኣብ ከብዳ ዓይኒ ማያት ዝፍልፍል ከም ዝሃባ ኣብቲ ወንጌል ዮሐንስ ተነጊሩሎ ካልኣይ ግዜ እውን ኣብ 7 ምዕራፍ ኣቱም ጽምኣት ንዑ ናባይ ጸምእን ተሎ ናባይ ይምጻእ እሞ ብኸምኡ ማይ ህይወት ይስተ ኢሉ ብዓቢ ጭድርታ በቲ ዓባይ መዓልቲ ከም ዝተዛረበ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 7 ተዛሪቡሎ እምበር ኣብ መንጎ ምዕራፍ 4 ምዕራፍ 7 ድማ ምዕራፍ 6 ኢየሱስ ክርስቶስ እንጌራ ተኣምራት ከም ዝገበረ እሞ ካብ 5 ጎጎም 2 ዓሳን ን5,000 ሰብ ከም ዘጽገበ ኣብኡ ተዛሪቡሎ ነገር ግን እቶም ሰብ ነቲ መግቢ ሓላፊ ዝኾነ በሊዖም ደድሕሪኡ ዘብዘብ ክብሉ ከለዉ እሞ ትደልዩኑ ዘለኹምሲ
تأمرات سلزرئكم زي كونس انجرا سلزبلعكم أملاخ جن نعو كتبلعو ويلو حاتمو ملوء غير ذهابكم يسوع كريستوس نعو اخترخبوا لكم ايكونكم حررتوا بلزلكم كبلون كل نري سلازي تني حق انجرا دي خاتدلي تني حقي ماي دخي تدلي تني حق وين دي خاتدلي تني حقي وين دخي تدلي انتاي ندلي صمعتنا انتايو قداماي صمعتنا انتاي مسل እግዚአብሔር ተመስገን ይሁን እዚ ክንፈልጥ ይግባአና እዩ ስለዚህ ሕልፍ ኢለ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 4 ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 ከንብቤ ከምዚ ድማ ይብል ዮሐንስ 4 ካብ 3 ክሳብ 14 ኢየሱስ ምድረ ይሁዳ ሓሊፉ ናብ ገሊላ ተመልሰ ብሰማርያ ንምሕላፍ ናይ ግድ ኾነ ይብል ኣብ ጥቃቲ ያዕቆብ ዮሴፍ ወዱ ዝሃቦ ምድሪ ዘላ ሲካርና ብትበሃል ከተማ ሰማርያ መፀ ኣብኡ ኸዓ ዒላ ያዕቆብ ኣሎ ኢየሱስ ብምኻድ መንገዲ ደኺሙ ኣብ ጥቃቲ ዒላ ተቐመጠ ትግዚኡ ሳድሰይቲ ሰዓት ኣቢሉ ነበረ ፍርቂ መዓልቲ ማለት እዩ ካብ ሰማርያ ኸዓ ሰበይቲ ማይ ክትቀድሕ መፀት ኢየሱስ ማይ ኮታስቲኒ በላ ደቀ መዛሙርቱ ግና ዝብላዕ ክዕድጉ ናብ ከተማ ወፂኦም ነበሩ ኣይሁድ ምስ ሳምራውያን ኣይተሓባበሩን እዮም እሞ تا سامراوي سبيت نسخة يهوداوي خنسخاس كباي كاب سامراوي سبيت دا أخمل كماي كتلمن الله خابلته يسوس دما هياب أملاخن لكازي هياب زي مايزي بجنزب زي معداقو بجنزب زي مركابو كابك زي أبير زو وهاب هياب أملاخن اتأستين نزبلك زلون من مخانو انت تفلتس نسخة قدام لمن كيو نسخة ماي هوت محبك نير إلو ما لسلا تاسبيت دما قويتاي مقدحية بالكان زي علاقة عميقيو وتماي كابيك ترخبو إخا كابتني نزي علاقة ذهب النابونا قبل نسخات عبي إخا بلتو يسوس دما كابزماي زي زبالة ملي سوخص أميو اتخابت أنا زهبو ماي ستقنا اتانا زهبو ماي أبقو نزل عالم هو زفلفل عين ماي كخون ينبر نزل عالم أي سمعنيو إلو ملس الله لا سبيت بحقي كابتي مدراو ماي كتقدحونا بعيلا خيدات توزلا حلفو أو شتا منفس أو سمعات سني حواي سلازم تاي لا تمليش تا سبيت خاء يبل قويتاي كيس أمو كقدح نابزي كي ورد سي كابتو ماين كتا هبني بلدتو يسوس كا كدي سبعي كتصوع بلا تحسبيت مليسا سبعي بالليل بلتو يسوس كا سبعي بالليل بمبال كصبو تزاربكي وي قنع تزاربكي حموش تصبوت نيرو مخي اذا حج مساخ زلون اي سبعي كني سلازي امن زراعي خمالتي ازس حق تزاربك بلا تحسبيتي بلتو قويتاي نسخه نبي مخان كار الخ ناوشتا حلوات نابرا سلاز زقلعو أبوتاتنا بزخرن زسجدوا نسخاتكم جنا تخسجد الله زجبا سفراسي أبي يرسالم يا خم تبلو يسوع بلا أتسبيتي أبزخرن زي ويس أبي يرسالم زي تسجدوا ساعات ويجزي كم تمس منني نسخاتكم زي تفلتوا يا خم تسجدوا إحنا جنا مدحن كاب أيهوديو ما ننفلتوا إن نسجد أملاخ منفسي أتوم سجدوا لدما بمنفسن بحقن سجدوا يقبون أبو خمس بلا سجدتي يزدلي ما أتوم نحق سجدت نبو بمنفسن بحقن سجدوا لا ساعات كتمسيان سخا حجيا مش بلا تحسبيت دما كريستوس زبهال مسيح كم زملص فلط الله نسو مسمص أخا كنغرنا يبلتو يسوس كا أنا زاربك زلخو نسو بلا لكا تياب أملاخن تأستين زبلكن زلو من بخان انت تفلتس نسخم لمن كيو منسو أب كبدخي زي نصف إلى ما هوت محابك نيرو زبلا يسوس كريستوس يسوس انت رأى تقبلنا ايو أو وشتنا بمنفس قدس زي نصف كل ساعة زعقبنا فالفالي ماي كم زهبنا ايو زارب زلو زي نصف ماي ما طميتكم من طمعاتكم انتايو طميت كان طمعات كان انتايو ماتيوس معرف حموش تقطر شدشت انتايلو
صدقي زطميون صمون كصغبو يوم بصان يوم يبل معرف 4 وانجيل يوحنس فقد 4 اتفتاني سيطان يسوس كفتنو مسمصه 4 معلتنا 4 ليتن مصومه صميو ود املاح انت داهون كاس نزمني نابنجرا لوطو مسبلو سب كاب اف املاح بزوص كل قال امبر بنجرا طراي نبرنيو يلو كملشلو خلو ندري اذا حلاف مغبي نت زي حلف كتكو يكلني سلازي منفس املاح زلنا نزل عالم النبر فطرت كاب كنا ابت منفسنا نقول غزي هيان غيرو زمبرنا هياو قال الله እግዚአብሔር ተመስገን ይሁን ባር ጥሜትኩም እንጽማአትኩም እንታይ መስል حلاف مغبدو ويس يحلف حلافي مايدو ويس يحلف لومي مرጫኹም እንታይ ስለዚህ ኣብ ወንጌል ዮሐንስ ስግሪልና እንተዳርኢናዮ ኣብ ምዕራፍ 6 ካብ 4 እስከ 7 ፋስጋቱ በዓል አይሁድ ቀሪቡ ነበረ ሽዑ ኢየሱስ ዓይንቱ ቀሓቢሉ ብዙሕ ህዝብ ናብኡ ክመጽኡ ከሎ ምስራኤ ንፊልጶስ እዚኣቶም ምእንቲ ክበልዑስ እንጌራ ካበይ ክንዕድግ ኢና በሎ እትኸገብሮ ዝደለዮስ ባዕሉ ፈሊጥዎ ነበረ እሞ እዚ ዝበሎ ምእንቲ ክዕዘበዩ ፊልጶስ ከዓ ናይ 200 ዲናር እኳ ቆራርስ ኣይበጽሖኒ ነዚ ህዝቢ እዚ ኣዝዩ ብዙሕ ኢሉ መልሽሉ ኢየሱስ ክርስቶስ ግና እቲ ዘየጥሚ እንጌራ ካብ ሰማይ ኮይኑ ከም ዝመጽእ ቆሪስና እንተ ደኣ በሊዕናዮ ቀዲሕና እንተ ደኣ ሰቲናዮ ንሱ እንጌራ ህይወት ከም ዝኾነ ንዓለም ክቁረስ ዝመጽእ እንጌራ ንዓለም ንምድሓን ዝኾነ ደም ከም ዘፍስስዩ ኣብኡ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ስቕሎትን ሞቱን እዩ ዝዛረብ ዘሎ ስለዚ ሽዑት ህዝቢ ኢየሱስ ኮነ ወይስ ደቀ መዛሙርቱ ኣብኡ ዘይምህላዎም ርእዮም ነቶም ካብ እቲ መኣዲ ዝበልዑ ገዲፎምዎም ዝኸዱ ንኢየሱስን ደቀ መዛሙርቱን ክደልዩ ደድሕሪኡ ዘብዘብ ኢሎም ምስ መፁ እንታይ ኢልዎም ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢልዎም ኣብ ስግር ባሕሪ ምስ ረኸብዎ እንጌራ ስለ ዝበልዓኩም ፀገብኩም ኢኹም ትደልዩን ዘለኹም እምበር ተኣምራ ስለ ዝርኢኹም ከም ዘይኮንኩም ብሓቂ ብለኩም ኣለኹ ወዲ ሰብ ንዑ ኣቦ ንሱ ከዓ ኣምላኽ ሓቲምዎ እዩ እሞ ነቲ ንሱ ዝህበኩም ንዘለዓለም ህይወት ዝነብል ብልዕምበር ነዚ ሓላፊ ብልዒ ትግበሩ ኢልዎም ሳቶም ከዓ ሞት ብልዒ ትሃበና እንታይ ሞ ክንገብር ኢና እንታይ ክትገብር ኣለኻ ግብሪ ኣምላኽ ክትገብሩሲ ኣምላኽ ሓቲሙ ሂብኩም እዩ ንዑ ተቐበልዎ ብኡ እመኑ ክድሕኑ ኢልዎም ሽዑ ሎሚ ብኢየሱስ ክርስቶስ እንተኣመንና ጥራይና ህይወት ዘለዓለም ዘየጥሚ መግቢ ክኾነልና እንረኽቦ እቲ ንበልዖ መሊስና ኢና እንደልዮ እቲ ንሰትዮ መሊስና ኢና ንጸምእ እሞ እንደልዮ ዘየጥሚ ማይና ንሱ እግዚአብሔር ተመስገነ ይኹን ሞ ናይ ሓቂ ማይ ናይ ሓቂ መግቢ ካብ ክርስቶስ ከም ዝኾነ ፈሊጥናሲ ንክርስቶስ ደም ብምሉእ ልብና ንቕበሎ እዚ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 ብዛዕባ ቅዱስ ቁርባን ኣይኮነን ዝዛረብ ዘሎ ናቱ ዝኸውን መልእኽቲ እኳ ዘለዎ እንተመሰለ ምክንያቱ እዚ ምእንቲ ዓለም ዝህቦ ስጋ እዩ ዝበለ ንዓለም ዝተቆርሰ ስጋ ኢየሱስ ክርስቶስ እዩ ንዓለም ዝፈሰሰ ደም ኢየሱስ ክርስቶስ እዩ ኣመንቲ ጥራዮም ቅዱስ ቁርባን ዝበልዑ ዘይኣምን ሰብ ቅዱስ ቁርባን ኣይበልዕን እዩ ኢየሱስ ክርስቶስ ግና ንዓለም ዝተዋህበ ክቁረስ ዝተዋህበ ህይወት እዩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ኣብ ወንጌል ዮሐንስ 6 ምዕራፍ ካብ 48 ክሳዕ 63 ተንቢብኩሞ እንጌራ ህይወት ኣነ ኣቦታትኩም ኣብ በረኻ ማና በልዑ ሞቱ ካብኡ ዝበልዕ ዘበለ ምእንቲ ኸይመውት ካብ ሰማይ ዝወረደ እንጌራ እዚ እዩ ኢሉ ንርእሱ ኣመልኪቱ ካብ ሰማይ ዝወረደ እንጌራ ህይወት ኣነ ካብዚ እንጌራ ዝበልዕ ዘበለ ንዘለዓለም ክነብር እዩ እዚ ኣነ ምእንቲ ህይወት ዓለም ዝህቦ እንጌራ ከዓ ስጋ እዩ ምእንቲ ህይወት ዓለም ንብዘላ ዓለም ስለዚ ኣይሁድ ሞ ደሙ ስጉኡ ከመይ ጌርና ኢና ክንበልዕ ኢሎም ተጨኒቆም ሞ ናብ ሰማይ ክዓርግ ከሎ እዚ ክመውት እዩ ብልዕዎ ስተይዎ ትበሃሉ ዘለኹም ተትሪእዎ ዳ ከመይ ምኾኑ ቃላተይ ህይወትን መንፈስን እንተ ዳ ኣሚንኩም ክብሎም ከሎ ንርኢ ስለዚ ነዚ ቃል ዝኣሚንና እንተ ዳ ተቐቢልናዮ ህይወትን መንፈስን ስለ ዘለዎ ናብ ውሽጥና ኣትዩ ለውጢ ከምፃልና ይኽእል እዩ እምበኣር ናይ ሓቂ እንጌራ ናይ ሓቂ ማይ
إذا قدس قالوا وانجيل سمعنا انت تقبلنا يس هيوت كركبنا بار عمس أني حسابه رسيك أمن قد يحدقنا بجزي أبهر ملس أزي قريب لي مو بنصحنا بأملاخ تملسوا كدحناكم يو كفوسكم يو كلوت أكم كاي زي أبهر تمسجن يخل أتم طمعات كل خاتكم أتم طمعات كل خاتكم نمات نعو نبتي سليخم استقرسي دمو زهبسسي يسوع كريستوس مصو باركن صلينا حومات زبلكم تدالو حصيرنا امنت صلوت كصلي مرغم زبلخ سبري حمامكم زبلخ قلططيو اغاننت خوصيوم ماسرت خبطسيو حمامات زبل زጨنقكم زمانات كا እግዚአብሔር ሕጂ بمنفس قدسن بسمون بقالون كوبداي እግዚአብሔር ይመስገን ወይታይን አምላኸይን በዛ ሰዓዚያ አዳም አብትዝሕሞም ዘንበሩ ዘበሉ زيت جيروم እግዚአብሔር በእምነት ሎሚ ሓዊ ኤሎም ዝኣመኑኻ بسم يسوع كريستوس حمامهم زبله كصرق نصلا خمس قنطط تقنطيط خيد قشم كم زندد كندد ارعد كم سبر كسبر ساقلا خمس بنقص بيس كريستوسم كغعز كبنقص اخران كم زغعز بيس كريستوسم كم كرن اغيتوم زلو اتخرل منيخا اب قدميون غولغول كتكونيخا خم تبهله بيس كريستوسم حمامهم يصرق مرغمهم يسبر ما اثرتي بطس سلماتهم يغفف هيوات يركبوا سلام يركبوا فوسي قسلو نعاتهم نمحواي مر ابسوم صور يسوع كريستوس نخلو ابسوم زحدقه نخلو حمامهم زفوسه حجي بمنفس قدوس بحيل اسمه حمامكم زبله يصرق كبرن እግዚአብሔር አቦ ود منفس قدوس حدا املاح بسم يسوع كريستوس امين اجهم دليخم سانو دليخ سانيو حجي تنقاسقس حجي زي تقبرو قبر حجي ما أثرت خايب بتأس حجي صلمات كاي قفف حجي حمام كاي صرق حجي خبر እግዚአብሔር رأي وردتك بخبري كلواتي أجوخي أجوخا زود حانكم እግዚአብሔር يبارككم آمين